کائنا سئیں۔ او حضرت حسان فرمیندے، ہک جنگ تے ہاسے، جݙاں جنگ ختم تھئی اے، مٹھے عربی کنوں اساݙے اتے آرڈر آئی اے۔ فرمائنے حسان، میں آکھیم جی تھی ونڄاں قربان۔ فرمائنے یارا، اے اساں ایں راہ نال مدینے پئے ڄلدوں، توں اے ٻئے راہ نال تشریف لئی آ، حاضری مدینے فرمائی آ۔ میں آکھیم دل کریندے مدنی دے رلے ہوواں، آقا دی چھاں دے تلے ہوواں، لیکن مدنی نکھیڑا پئے پیندن۔ اچھا کوئی ڳالھ کائنی، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ آپے تاں میݙا مدنی الیندا کائنی، جے تاݨی آرڈر رب ݙیندا کائنی۔ کلہے ٹرݨ اچ کوئی راز ہوسے، تھیوݨا کہیں سرفراز ہوسے۔ فرمائنے ہݨ کلہا ٹر پیاں، دل کوں آکھیم وے حسان، ہوویں مدنی دا نعت خواں، چپ کر تے ونڄے چھکدی نبی۔ میں آہداں ہووو نبی دے دیوانے، سبحان اللہ نہ آکھو تہاکوں چھکدی نہیں۔ خدا دی قسم میں تاں آہداں حاجی صاحب دے میلاد اچوں ایہا عادت پکا تے ونڄ۔ آکھ یار آیا تاں اونویں کھڑاں، آبادی پھرݨ ای ویندا پیاں، کاروبار ای کریندا پیاں۔ یار ہووے تاں مٹھے محمد تے درود نہ ویندا پڑھاں۔ خدا دی قسم، جݙاں تیݙے منہ وچ درودیں دا گجکار ہوسے، تیݙی آبادی اچ برکت پاوݨ والا پروردگار ہوسے۔ حضور سئیں کنوں کہیں پچھا، یا رسول اللہ، اساکوں کوئی وظیفہ ݙسو سئیں، اوہو وظیفہ جو پڑھیجے، قیامت والے ݙیہاڑے تاں تیں محمد دے کٹھے آن گزریجے۔ سبحان اللہ سارے کرو تے ݙسی ونڄے وظیفہ۔ میݙے سوہݨے نبی سئیں دے رڄے ہوئے ہر بندے دی خواہش ہے نا جو اللہ سئیاں ایجھا کرم تھیوے، بس روح نکلݨ دی دیر ہووے، سامݨے مٹھے محمد دا چہرہ ہووے۔ غلام آکھے، سوہݨا کرم کرو، کوئی وظیفہ ݙسو سئیں، اساں او وظیفہ پڑھوں تے تہاݙے رلے آ گزاروں۔ فرمائنے میݙے غلامو، میں محمد تے درود کثرت نال پڑھیا کرو۔ او جیڑھا بندہ جتنی درود تلاوت کریسے، قیامت آلے ݙیہاڑے اتنی میݙے رلے آن گزریسے۔ میݙے مدنی کریم دے رڄے ہوئے، میں قربان تھیواں۔ حضور دے عاشقو، حضرت حسان فرمیندن، میں آکھیم ہوویں مدنی دا نعت خوان، چپ کر تے ونڄے چھکدی کائنی۔ اڳے مجمعے کوں سݨیندا ہاویں، اڄ جنگل دے درختیں کوں سݨیندا ونڄ، ککھ تے کنڈیں کوں سݨیندا ونڄ۔ آہدے ایویں ہولے ہولے میں مدنی دی نعت شروع فرمائی اے، میݙی نکڑی آواز پہاڑ دے پروں جو ڳئی اے، ہک عاشق دی جند تڑپدی تڑپدی تے میݙے قدمیں آن پئی اے۔ میں ہونکوں چینداں، آکھے میݙی گھرا کون ایں؟ آہدے کریما میں مسلمان آں، مٹھے محمد توں قربان آں۔ ساری حیاتی رہندا جنگل بیابان آں، لیکن تیکوں ڄاݨداں، تیکوں جمعہ تے سݨایا، توں حضرت حسان ایں، میݙے مدنی دا نعت خوان ایں۔ سئیں منت لئی ول آیا قسمت نال کھڑیں۔ ہک نعت تاں مدنی دی اچی سر نال سݨائی ونڄ۔ خدا دی قسم جے حضور دا سچا عاشق ہے، او حضور دی تعریف سݨݨ کیتے سکدے۔ تہاں تاں خوش قسمت ہے یار، تہاݙے کیتے قالین ای وچھیندن، لنگر ای پکیندن، عزت نال ای ٻلہیندن۔ آہدن او وے دیوانے، زندگی دا پتہ کائنی، رل تے مٹھے محمد دا ذکر چا کروں۔ کیوں جو جݙاں کوئی محب دی تعریف کریندے، محبوب دی تعریف کریندے، خدا دی قسم محب ٹھر ٹھر ویندے۔ تے ساݙا سوہݨا نبی ہے اللہ دا محبوب، توں محبوب دی تعریف کر چا، ول ہتھ ہتھ چا، اللہ سئیاں بیماریاں دور کر، آکھیسے دور نہیں۔ اللہ سئیاں رزق دی پرائی نہیں پمدی، اللہ آکھیسے ڈھڳدی سہی۔ اللہ سئیاں اولاد کائنی، اللہ سئیاں دے یار دے میلاد کیتی تیکوں اولاد ای ݙیسی۔ میݙے سوہݨے نبی سئیں دے رڄے ہوئے، آپ فرمائن، مہربانی کر، اے ہولے ہولے نعت وے نہ پڑھدی، زور دی نوی چا سݨیندا۔ آپ فرمائنے، میں آکھیم یار، اے تاں نکی نکی سُر میں بݨائی اے، عاشق دی ذات تڑپدی پئی اے، جے میں اچی سُر بݨاوݨی اے، ایں تاں وجد اچ جھمر رچاوݨی اے، ہووے تاں کوئی عذر بݨاواں، ایں کنوں جان چھڑاواں۔ فرمائنے، وے نبی دا دیوانہ، جے ڄلیں پیا مدینے، نہ توں سݨدیں تھک، نہ میں سݨیندیں تھکاں۔ اتھاں سݨدیں، میں سݨا نی سڳدا، ضرور ونڄݨا اے، میں دیر لا نی سڳدا۔ آہدے جیڑھے ویلے میں آکھیم یار، ہووی کجھ تاں ݙے حضور دے ناں تے، نعت دی ویل ݙے ول تیکوں نعتاں سݨاواں۔ سبحان اللہ۔ انہیں آکھے جو جئیں ویلے اکھیسوں نا جو ویل ݙے، ولا آپے عاشق ترکیج ویندے۔ سبحان اللہ۔ جتھاں کجھ خرچہ تھیوے ولا پچھے تے تھی کھڑدوں، خرچہ نہ تھیوے تاں کہ نبی دا عاشق تاں میں ہاں۔ میں آکھے نا وے توں نعرہ تاں مریندی ہیں، غلامیِ رسول میں موت بھی قبول ہے۔ ݙاڑھی رکھاوݨ تاں قبول کائنی، موت کینوں قبول کریسیں؟ وے نماز تے آوݨ تاں قبول کائنی تے موت کیویں قبول کریسیں؟ وے یارا، لوگیں دے حق کھاوݨ کنوں باز نوی امدا، موت حضور دے عشق کیویں قبول ہے؟ خدا دی قسم، نبی تاں جیں ویلے اماں حلیمہ فرمیندی نبی سئیں کوں چاوݨ ڳئیاں، فرمائنے حضور سئیں دے دیوانے، آہدی اے پہلے بکھ ہئی، غریبی ہئی، او اساݙے جانوریں دا کھیر تاں جتھاں رہ ڳیا، میکوں ہی کھیر کائنا امدا ہا پورا۔ میݙا ٻال ہا جیڑھا، اوندا ہی رڄ کائنا تھیندا ہا، روندا ہا۔ ساری رات چئی تے ٻیٹھی رہندی ہم۔ آکھے جیں ویلے حضور سئیں کوں چاتم تے دل دیوانی تھئی اے۔ آکھیم ہیں محبوب کوں سینے نال لاواں، ایکوں کھیر نہ پلاواں۔ آکھے میں سینے نال لاتم، ݙوہیں نہراں بھری۔ میں نے آکھیم نبی سئیں کوں کھیر پلاواں، سڄا پستان پلائم، ولا آکھیم کھٻے پاسوں پلاواں۔ فرمائنے جݙاں کھٻا پستان قریب کیتے، میݙے محبوب منہ پھیر گھدے۔ کامل فرمیندن، وے کیوں حضور سئیں منہ پھیریا ہا؟ حضور سئیں ݙسݨ چاہندے ہن جو میں تاں نبی بݨ تے آیاں، انصاف تاں میں کرݨا ہے، اے میݙا بھرا ہی تاں ہے، جے میں پی ڳیوم او کھیر کتھوں پیسے؟ فرمائنے نہ نہ، انصاف تاں خود کریسیں۔ سبحان اللہ۔ نبی سئیں تاں بھرا دے حصے دا کھیر نہ پیوے، توں بھرا دے حصے دی زمین پچائی ٻیٹھیں، او بھیݨی دے حصے دی زمین پچائی ٻیٹھیں۔ اڄاݨی آہدی غلامیِ رسول اچ موت قبول ہے۔ خدا دی قسم جے حضور دا عشق ہئی، ہیں زندگی دے وچ کوشش کر۔ اے اساں مرݨا ہے، کوئی پتہ کائنی کیجھے ویلے موت آ ونڄے، لیکن جیں ویلے قبر اچ ویسیں تے سوہݨی سنت ہوسی مٹھے محمد دی، فرشتے حیا کریسن، وے ادب نال ملو، مٹھے محمد دا نوکر ہے۔ سبحان اللہ۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو حضرت حسان فرمائے جو ہݨ جو آکھیسن جو ݙے کجھ حضور دے ناں تے، ہئی تاں ول میں تیکوں سݨینداں، نہ تاں نمی سݨیندا، اے آپے بسیج ویسے۔ لیکن قسم رب دی، او تاں مٹھے محمد دا عاشق۔ آہدے سوہݨا، اتھ تاں نہ میں کنے درہم ہے، نہ دینار ہے، اتھاں خالی حب سرکار ہے۔ بندہ کجھ ݙیوݨ کنوں تاں لاچار ہے، پر اتنی منت لئی ول، مٹھے محمد دی نعت میکوں اچی سُر نال سݨائی ول۔ میݙیاں ݙو ٻکریاں نعت دے بدلے چ ولائی ول۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میکوں حکم تھئے جو 3:30 وڄے تک ڳالھ چلاوݨی ہے، جو بندے مصروف ہن، انہیں کوں کم کار ہے۔ میں کہا، نکمے تہاکوں مولوی نظردن۔ جو اتھاں فون کیتے جو میں کہا، میکوں ٹائم تے سݙے جو، آکھے 11 وڄے پڄ ونڄ۔ ہݨ 11 وڄے آواں تے 3 وڄے ٹائم ݙیو تے آکھو اساں مصروف ہیں، تقریر تھوڑی کر۔ اے ول تہاݙا قصور ہوندا، یا تاں سݙیا نہ کرو، یا ولا ٹائم کھلا ہووے۔ اے جیڑھے 3-4 منٹ راہندے پئے نی، او ٹھر تے سبحان اللہ کرو چا، ولا میں بس کر چھوڑیساں۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو حضرت حسان سئیں فرمائے، میکوں آکھے مونجھا نہ تھی، پیسے کائنی تاں کیا تھی پیا، مٹھے محمد دے ناں تے ٻکریاں تیکوں ݙینداں، نعت تاں حضور سئیں دی سݨا چا۔ فرمائنے جیڑھے ویلے میں نعت سݨائی اے، عاشق بارش ہنجوں دی وسائی اے، جݙاں نعت ختم تھئی اے، جوان جوڑی ٻکریں دی میݙے نال رلائی اے، جݙاں میں واپس ونڄݨ پیاں، وت اوندی کوک آئی اے، وو یار کیوں کھڑا روندیں؟ آہدے سئیاں، نرخ تاں آپے لئی ویندیں، ولا کوڑا کیوں کھڑائی ویندیں؟ تیݙیاں ݙو ٻکریاں، ٻیاں ولئی ول۔ آیا تاں قسمت نال کھڑی، کجھ رڄ تاں میݙا کرئی ول۔ فرمائے نے نوبت اتھ آئی اے، میں نعتاں سݨیندا ریہاں، او گھر لٹویندا ریہا۔ نوبت اتھ آئی اے، باقی عاشق دے ہتھ وچ ݙانگ بچ ڳئی اے۔ جݙاں چھانگ ٻکریاں دی میں ولئی اے، وت اوندی دھاڑ میݙے کنے پئی اے۔ میں آکھیم ہݨ ایکوں ہوش آئی اے، او جوئے کھیݙݨ آلا تے عشق لاوݨ آلا، اوکوں کوئی خبر نی لڳدی۔ ہوں ویلے خبر پمدی ہے جݙاں مݙی مک ونڄے۔ اے ہݨ ایکوں ہوش آیا ہوسے، پہلے تاں عشق اچ کھڑا ہا، ٻکریاں ݙیندا ریہے، ہݨ خیال پیا ہوسس، کجھ ٻکریاں اپݨیاں ہوسنس، کجھ ہوسنس پلاوی دیاں۔ اے ہݨ روندا کھڑے، منگسے میں کنوں۔ اچھا جے منگسے تاں کیا تھی پیا؟ جئیں نعتاں پڑھیم چھڑا ہوندا نبی نی، میݙا نبی تاں ہوئے۔ سبحان اللہ۔ تے میں اکھیندا رہندا وا یار سبحان اللہ آکھیا کرو۔ تہاں آہدو جو مولوی آپ زور لاوے، ݙسواں چھڑا میݙا محبوب ہے، تہاݙا کائنی؟ سارے دا محبوب ہے نا سئیں۔ او قبلہ سئیں، ہک مثال مشہور ہے جو کامل فرمیندن جو اگر مولوی دا پاک خون دا لڳے تاں چھٹانگ چھٹانگ مجمعے دی لڳݨی چاہیدی ہے۔ لیکن اساں تاں تھیوسے نا شرمو، تے ہک شرمو دی ڳالھ سݨاواں وچ۔ ہک سئیں نیک ہووے شودا، سدھا سادہ تہجد گزار، تے ہووے ݙاڈھا شرمو۔ فرمانے روز تہجد پڑھݨ ونڄے، تے جیڑھے رستے کنوں اے ویندا ہا، چور چوری کر ڳیا، تے اتھاؤں جو اے شودا سویرے کوٹھی تے ڳیا، ساریں کنوں پہلے پیرا ہیندا چھپیج ڳیا، پیرا چا تے پڄ ڳئے، پولیس آلے پکڑ ڳئے۔ جیڑھے ویلے آکھیس پولیس آلا وے سم پھٹے تے، آکھے ہݨ تیکوں پنجکاں مرینداں تے آپے منیسیں چوری۔ او سئیں ایجھا شرمیلا ہا، او 100 روپیہ کڈھ ݙتے، آکھے ڳالھ سݨ، میں چوری کائنی کیتی، چوری ثابت تھیوے ڈبل بھریساں۔ لیکن جے اگر میکوں اکھیندا پئیں، اے 100 روپیہ ای، اے میں کنوں گھن چا تے میکوں نہ مار۔ اڄ تاݨی مار نی کھادی میں، اے 100 روپیہ ای گھن چا، مار نہ میکوں۔ اوں آکھے وے، او جیڑھا ٻاہروں ٻیٹھے مدعی، ہوں کنوں ای تاں پیسے گھنݨے۔ تے جے تیکوں نہ ماریم تاں اوں کنوں کیویں گھنساں؟ اچھا ڳالھ سݨ، چلو 100 تیں کنوں گھدم، رعایت ݙنئی۔ اے پھٹے تے مریساں میں پنجکاں، خالی دھاڑ تاں کریں چا۔ او سئیں قبلہ تہاں کنوں زیادہ شرمیلا ہا۔ اوں 100 ٻیا کڈھ ݙتے کہ اے گھن، اڄ تاݨی دھاڑ کائنی کیتی، مار ای توں، دھاڑ ای توں کر۔ سبحان اللہ۔ تہاں آہدو مولوی تقریر ای توں کر، سبحان اللہ ای توں کر۔ نہ نہ، تقریر کرݨ میݙے ذمے، سبحان اللہ آکھݨ تیݙے ذمے۔ میݙے سوہݨے نبی سئیں دے عاشقو۔ حضرت حسان فرمیندن، جیں ویلے میں چھانگ ٻکریں دی ولئی ہے، ولا ہوندی کوک آئی ہے، میں آکھیم ہݨ ٻکریاں منگسے، اچھا منگسے تے کیا تھی پیا؟ اے جئیں نعتاں سݨیم چھڑا ہوندا نبی نہیں، میݙا نبی وی تاں ہوئے۔ فرمائے اچھا، آ منگ۔ او جیڑھے ویلے میراثݨ سہرے اکھیندی ہے، او تاں لکھاں فیساں اڳڑیندی ہے۔ جیڑھے ویلے اماں تے بھیݨ ویلھاں جݙاں سہرے اکھیندی ہے، او چوکھیاں ویلھاں اڳڑیندی ہے۔ آ وے یارا، کجھ ٻکریاں ہوسنی اپݨیاں، کجھ ہوسنی پرایاں، آ منگ تے میں تیکوں ݙیواں۔ رو تے آہدے میݙا سوہݨا، ٻکریاں ساریاں میݙیاں ہن، ݙتیم حضور دے ناں تے، تے ول کائنا گھنساں۔ وے روندا کیوں کھڑیں؟ آہدے نکا مشورہ جے منے چا۔ ݙس وے میاں۔ آہدے جݙاں مدینے ویسیں، توں تاں مدنی دا دیدار کائنا چھڑیسیں۔ انت کوئی ٻیا ٻکروال ڳولیسیں۔ سئیں میݙا مشورہ ہے، جے منت لئی ول، مدنی دی نعت سݨائی ول، ساری حیاتی میکوں چرواہا بݨائی ول۔ سبحان اللہ۔ فرمائے یارا سوہݨی صلاح ݙتی ای، او جیڑھا دھارے اوہو چارے، تیکوں قرار ہے ٻکری نال، ٻکری کوں قرار ہے تیݙے نال۔ آ وے مکا تنخواہ، اپݨیاں ٻکریاں آپ چرا۔ آہدے جݙاں تنخواہ دی ڳالھ کیتی ایم، دھاڑ کڈھی اسے، آہدے مفت خرید کرے کوئی ساکوں، رخ ݙکھلے سڄݨاں دا، روز ازل دا جݙاں ݙیکھسو نگاہیں، سئیں سارا ݙینہہ میں کنوں ٻکریاں چرواویں، شام کوں مدنی دا رخ چا ݙکھاویں، مدنی دی نعت چا سݨاویں، میݙے کیتے لکھ تنخواہ ہک پاسے، شان مصطفیٰ ہک پاسے۔ آہدے جیڑھے ویلے اوں دل آلی ڳالھ الائی اے، بھڄ تے میں بھاکل پئی اے، اڄاں میں وی بھاکل پئی اے، ذات محمد دی ٹردی تے اتھوں آ ڳئی اے۔ حضور سئیں ہونکوں بھاکل پیندن، سینے نال لیندن، فرمائنے وے عاشقا، جے تئیں میں محمد دے ناں تے ٻکریاں گھولین، میں محمد تیکوں جنت پیا ݙینداں۔ حضور دے دیوانے، جے او ٻکریاں گھولے، مدنی جنت عطا فرماوے، تے جے ایہو جیہاں عاشق رزق حلال ہی خرچ فرماوے، دیگاں وی پکاوے، عاشقیں کوں مٹھے محمد دا ذکر سݨواوے، ایمان نال آکھاں، اڄاں نی رب اتھاں رحمت دے مینہ وساوے؟ فرمائے، وے حسان آہدا ہوندا ہاویں جو کلہا کیوں ٹراں؟ وے اساں جو تیکوں نکھیڑ تے چلاوݨا ہا، اساں اپݨے عاشقیں دا شان ݙکھاوݨا ہا۔ مسلمانو، اساں جو سوہݨے نبی سئیں دا میلاد منیندوں۔ حضرت جلال الدین سیوطی، آخری ڳالھ، جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندن جو جیڑھی جا تے، جیڑھے گھر وچ، جیڑھے محلے وچ، جیڑھی وستی وچ، جیڑھی مسجد وچ، جیڑھے مکان وچ، فرمائنے مٹھے محمد سئیں دا میلاد ہووے، اتھاں سݨݨ والے بعد وچ آندن، سݨاوݨ والے بعد وچ آندن، کھاوݨ پکاوݨ والے بعد وچ آندن، لیکن رب دی رحمت والے فرشتے، فرمائنے ہوں گھر کوں، ہوں جا کوں جتھاں حضور دا میلاد ہووے، ایویں گھیرا چا پیندن، اتھائیں کھڑ تے مٹھے محمد تے درود بھیڄیندن۔ جݙاں انہاں دے منہ وچ درود ہوندے، رب دی رحمت دا نزول ہوندے۔ حضور سئیں کوں، ہک بندے کوں حضور سئیں دی زیارت تھئی تے ہوں پچھا، ہاں یا رسول اللہ، اے سنی جو تیݙا میلاد منیندن، سئیں توں ہیں خوش تھیندو؟ حضور سئیں سر تے ہتھ پھیرے، فرمائنے، میݙا پترا، جیڑھا اساݙے کیتے خوش تھیوے، اساں خوش تھیوے۔ تے محبت ہی محبت ہوندی ہے۔ اڄ حضور سئیں نال محبت لا، عشق حضور دا سینے وچ پا، ول ݙیکھ جو رنگ لڳدن یا نہیں لڳدے۔ اے نعت دے ݙو شعر نعت خواں چا پڑھسے، ول صلوٰۃ و سلام، ول لنگر دا ڈھیر انتظام۔ اللہ حاضری قبول مقبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ آمین۔ صلى الله عليك يا